جی جی مسات، کیوں ایویں ڈھیلا ڈھیلا ودا رہندیں، کیا مسئلہ ہے؟ ٹینشن ہی نہ گھن، توں وی ایکٹیو تھی سڳدیں۔ تیکوں میں اینجھاں چیزاں ݙساں کہ یاد کریسیں۔ بس ٹھیک ہے یار۔ بلال صاحب، میں تہاݙی کار میں وی کل کن جم کریساں، ورزش کریساں۔ تے میرے خیال ہے سارا ݙینہہ تساں خوش باش تے ہشاش رہندے وے، ہیندی وجہ کنے کہ تساں سویرے جم کریندے وے یا اس طرح دے کوئی ایکٹیویٹی کریندے وے۔ ٹھیک ہے بھائی، میں وی تہاکوں فالو کرینداں اور جم ورزش وغیرہ ضرور کریساں تاکہ سارا ݙینہہ خوشحال رہ ونڄاں میں۔ اوکے کرو۔ ہک تاں سویرے اٹھیدے میاں صبح ٹائم اپݨا 6، 7 وڄے مثال طور تے توں جم وغیرہ، ورزش، گھر دے کم کار کر سڳدے۔ اے چیزاں کر تے توں اپݨے آپ کوں فٹ رکھ سڳدے۔